خلصت الأربعين، شيخنا شوكت ننزع الأسود؟ كثير من الأسئلة جتني وأنا سأجيب عليها إن شاء الله بهذا المقطع، لكن أحب تشاركون المقطع إلى الأصدقاء والأخوة حتى تعم الفائدة إن شاء الله. أي يوم بعد الأربعين تريد تنزع الأسود من الناحية الشرعية ماكو أي إشكال، لكن إذا احنا نتأسى بكلام أهل البيت سلام الله عليهم ونحزن لمصابهم، أنت عندك يوم 28 صفر يوم شهادة النبي محمد صلى الله عليه وآله، عندك يوم 3 ربيع الهجوم على دار الزهراء سلام الله عليها، عندك يوم 8 ربيع استشهاد الإمام الحسن العسكري سلام الله عليه، يوم 9 ربيع يوم فرحة الزهراء، ومن ضمن أسماء هذا اليوم هو يوم نزع السواد. أفضل يوم لنزع السواد هو يوم 9 ربيع. أيها الأحبة، اللي يريد ينزع الأسود بهذه الأيام ماكو أي إشكال، واللي يريد ياخذ بكلام أهل البيت ويعظم مصاب أهل البيت سلام الله عليهم فينزع الأسود يوم 9 ربيع. والله يحفظكم ويوفقكم بحق محمد وآل محمد.